أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته آج انشاءاللہ سورہ بقرہ کی آیت نمبر 87 سے 89 کی تجوید اور تلاوت دیکھیں گے تو آئیے شروع کرتے ہیں واو پر ہونٹوں کو گول کیجئے وا لا قد قلقلہ ہوگا قد آ تئی حرف لین ہے تئی نا مو سل کی تا با و قفی نا مم غنہ ہوگا مم با دی ہی بر رو سو لی و آ تی نا عی سب قلقلہ کیجئے سب نا مر یا مل بی ی نا تی و ای ید قلقلہ کیجئے ید نا ہو ید قلقلہ کیجئے ید نا ہو بی رو حل قدس آ فا کل لا ما جا آ کم رو سو لم بی ما لا تا ہیوی کر کے پڑھیں گے تا و آ فو سو کو مس تک بر تم فا فا ری قان یہاں پہ اخفا ہو رہا ہے قان کذ ذب یہاں پہ قلقلہ کیجئے ذب تم و ف ری قان تق تو لون و ق لو قو لو بو نا غلف بل لا عنا ہو مل لا ہو بی کف ری ہم ف ق لی لم ما یو یہاں پہ جھٹکا دیجئے یو می نون و لم ما جا ہم کی تا بم من یہاں پر اظہار ہوگا کیونکہ آئین آ رہا ہے نون ساکن کے بعد من یہاں پہ اخفا ہوگا دل لا ہی مو سد دی قل لی ما ما آ ہم و کا نو قب لو یس تف تی ہو نا آ لل ل ری نا کا ف رو ف لم ما جا آ ہم ما ان دو لائنز میں پہلے اخفا ہوا پھر قلقلہ پھر میم کے اوپر تجدید آئی تو یہاں پہ غنہ پھر غنہ
तो इन सब गुन्ना और कलकला का ख्याल रखिएगा। अच्छा, इसके बाद आ रो फू क फ रू बी ही फ ला न तुल लो ही आ लल काफी रीन। जी तो यहीं तक आपका लेसन है, तो आइए इसकी तिलावत सुनते हैं। وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَقَفَّيْنَا مِنْ بَعْدِهِ بِالرُّسُلِ وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ أَفَكُلَّمَا جَاءَكُمْ رَسُولٌ بِمَا لَا تَهْوَى أَنفُسُكُمُ اسْتَكْبَرْتُمْ ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين.